مزید تفصیلات واسطہ مارا جوائن کتا رپورٹر ساجد نور ءَ۔ جی ساجد نور، چے تفصیلات اے بابت ءَ؟ اے ویل مروچی کنٹانی ءَ بوتا، اودے گوادر انتظامیہ ءِ گوشگ ہمیش انت کہ کنٹانی ءَ تیل ءِ دو ڈپو آس لگتا۔ انتظامیہ بنشون اے گوشگا انت کہ اودا جنریٹر ءِ شارٹ سرکٹ ءِ سبب ءَ اے آس لگتا۔ اے آس ءِ لگگ ءِ سوب ءَ سے مردم ءِ ٹپیگ بوگ ءِ ہم حال انت۔ اودا شش گاڑی ہم اوشتوک بوتگ، آہاں ہم آس لگتا۔ چار اسپیڈ بوٹاں ہم اودا آس لگتا۔ ما شمارا ادا اے گوشگ لوٹاں کہ چدو پیسر ہم کنٹانی ءَ تیل ءِ ڈپواں آس لگگ ءِ ویل دیما اتکگاں۔ جی۔ جی، باز باز منتواراں ساجد نور مارا تفصیلات دیگ ءِ واسطہ۔ جیونی کنٹانی ہورا جنریٹر ءِ شارٹ سرکٹ ءِ سبب ءَ آس لگتگ۔ اے ویل تیل ءِ ڈپو ءَ پیش اتکگ۔ اے ویل ءَ چہ سئے مردم ٹپی بوتگ۔ اے ویل ءِ آسر ءَ شش گاڑی، چار اسپیڈ بوٹاناں ہم آس لگتگ۔ انتظامیہ ءِ ردا سئے مردم ٹپی بوتگ۔